قلب الغالي. شلون حظك بالدنيا؟ يعني عندنا فقرة انت وحظك. حظي مو زين. ما ندري والله، شوفه مو زين. عندنا خمس مجرات وانعرضت بالحلقة الاولى، انت راح نختار ثلاثة من عندهم. هاي الثلاثة انت وحظك، تختار رقم من الخمسه، فلك نيه تختار؟ لا، اروح اجيك غير وقت. اقول لك انا حظي مو زين، ما اختار اللي انت. لا، يمك الاختيار. اختار اثنين. اثنين؟ إيه. يا رب. نروح على رقم اثنين. شغله مو زينه. عرفت. اسمع الطقطق. يا هاي حديد بيه، الحديد مو زين. كلبشه. ان شاء الله. انسجنت. ايه. شوية حسرة. احكي لي. شو اسولف لك على الضيم؟ ايه، شنو هاي؟ ليش؟ شو وقت؟ استاذ راتب، قبل فترة والله. ايه. ايه. قبل فترة ايش قد؟ انت هذا الشيء هاضمك واضح لحد حيل والله. ايه. حيل. شلون صار الموضوع؟ تعرف، يمكن اي واحد يصير اكو له ناس خذله تريد وتذله. اي يابا. فاجت من هذا الموضوع. يعني اعداء بشكل غير مباشر، شنو سووا وش حاكوا لك؟ والله شغله يعني استحي اقولها استاذ، يعني اليوم انت بريء وبالشارع، والله. يعني من تسولف طبيعي، لان الناس تقول لو عنده شيء كان بقى بالسجن. انا حلت اذيت من شفت انا اعذرني يعني، إن شاء بس الله. احنا إن شاء الله. البرنامج بيه فقره تثير شجونك، بيه فقره تخليك تبتسم. اي زين، ايش قد الفترة اللي ظليت بيها بالسجن؟ 9 اشهر. 9 اشهر؟ بلى. يعني تحقيق لو شنو؟ لا، تحقيق ماكو، بس يعني حكمت هيك على فشي. ها، يعني انحكمت عليه 9 إي بلى. اشهر. اي. يا يابا. والله. منو وقف وياك؟ منو تخلى عنك؟ منو اللي ورا الموضوع؟ عرفتهم؟ ايش سويت؟ اكو عندي اغنية يقول كنت حاسبهم الف وقت النفاه. هسه واحد ما حصل وياي، حصل وياي واحد اني. يا يابا. والله واحد او اثنين يعني. واحد ونص على قولة عدنان سيف خلف، الله يرحمه. وقف الوقفة مال اخ لاخوه يعني. طول فترة السجن؟ طول فترة السجن. انت بعد ما طلعت من السجن غنيت الاغنية مال قولوا لهم؟ قولوا لهم، لا، قبلها. قبلها؟ اي. سبحان الله، بس جتي يعني كلش تزامنت ويا خلينا نسمع قولوا لهم. نسمع قولوا لهم. خلينا نسمع قولوا لهم شباب. على نفس الموضوع مدام. وانا اسف يعني. يا حبيبي. فرد شجونك. يا قلبي، يا قلبي، شفت ربعك هسه زين. يا قلبي، شفت ربعك هسه زين. ومن تطيح بضيج كلها تحوفك. وانت طبعك عالصديق تقول اخوي اخوي. انت طبعك عالصديق تقول اخوي، ولو طلب محبس انطيته جفوفه. الله. يا قلبي بطل طيبتك عمت عليك عليك. وكا يا قلبي بطل بطل الله الله الله. بطل طيبتك عمت عليك عليك عليك، ولا تخلي الناس تطمع بعد بيك، تشمت بعد بيك. ولا تخلي باعك يرد يشتري. الله. خله يتمنى، خله يتمنى يبوس جفوفك. قلوا له بشدة وقضاء وبخير صارت حالتي. الله. والطيبة منا وانتهت، ما راح اصاحب اي بشر، والله ارد صاحب راحتي. يقلوا لهم قلوا لهم قلوا لهم الما وقف لبضي جمس، الما وقف لبضي جمس، قلوا له بواكر لو متت لا يوقف عيل جنازتي. يقلوا لهم قلوا لهم قلوا لهم ما شق عينه من الدمع، ما شق عينه من الدمع، باكر اذا مات ورحل ما شق عليه دشداشتي. قلوا لهم قلوا لهم قلوا لهم قلوا لهم عين البكا، يقلوا لهم عين البكا، جبت لها ضحكة ظل عمر، ضحكة أكبر من ولاي. يقلوا لهم يقولوا لهم يقلوا لهم قلوا لهم شدة وقضاء، قلوا لهم شدة وقضاء، وبخير صارت حالتي. والطيبة منا وانتهت، ما راح اصاحب اي بشر، كافر صاحب راحتي. الله عليك. اجمل ما بالغناء من يكون بقضيه وقصة حقيقية، ومن يكون الاغنية تشبه تفاصيل حياتك. سبحان الله، نزلت الاغنية بعدها وقعت بشده، لقيت الاغنية جاية تفصال على الموضوع. نعت هذا قل له بازي ويا البوزي.